السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں خادم حسین، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل خادم سرائیکی آواز۔ اڄ دوستو اوچ شریف کنوں اساں روہی چولستان دا سفر کریسوں۔ اساں ٻکریاں گھنݨ ویندے پئے سے، تہاکوں ݙکھیسوں تے تساں نال۔ اساں روہی چولستان پُڄ ڳئے سے، تہاکوں ٻکریاں ݙکھیسوں، جیڑھا ٻکریاں اساں گھنݨ ویندے پئے سے۔ ساݙے نال رہسو تے تہاکوں مُل وی ݙسیسوں کتنے دیاں ٻکریاں ہن۔ روہی چولستان دی چس چیندے ہو۔ کیا حال سئیں، کیا حال؟ اے ݙیکھو، اے ٹٻے سی اساں وچ ٻیٹھے ودوں۔ تے موٹر سائیکل ہے ساݙے کول، سارے سی ڈی موٹر سائیکل چلائی ودے سے۔ ݙیکھو۔ او خیال، او بابا خیال، خیال، خیال۔ توں سٹیندا ہے او یارا۔ ݙیکھو سئیں، اساں روہی چولستان پئے ڳئے سے۔ موٹر سائیکل نال ظلم کیتی ودوں تے سی ڈی کوں بھڄائی ودوں۔ سی ڈی بھلا ٹٻے ݙٹھے وے چلدا کرے۔ اڄ ݙیکھو ول، اے چلدا کرے۔ او تیری۔ او چلو چل۔ اے ویسی ماحول ݙیکھو۔ اے میرا ڈرائیور ہے، اے موٹر سائیکل ہے۔ اے ݙیکھو۔ کھڑا ݙے، کھڑا ݙے، او۔ موٹر سائیکل تے کھڑا ݙے سے، اساں ول اُتے چڑھدے پئے سے۔ او اسیں ول۔ کہنا سی موٹر سائیکل دا کم ہی کائنی۔ موٹر سائیکل سی او نظردا پئے، او کھڑے جاندے سے موٹر سائیکل۔ اساں ہݨ ول پیدل ٹردے پئے سے۔ ݙیکھو سی مارکا ول ماحول۔ تسیں اے پھل دھندے پئن، ایویں ݙو ݙو پھل ہر ٻکری دے ہن پئے سئیں۔ جتنا ٻکریاں کھڑن، ایندا 2.5 لکھ روپے منگے نے۔ تو اڄ اساں آئے سے اوچ شریف کنوں اتھے ٻکریاں گھنݨ تے ٻکریاں ݙٹھے سے۔ اے سئیں 1.5، 1.5 لکھ روپے ہک ہک ٻکری دا۔ ایں سامݨے والی ٻکری دے نظردی پئی ہݨ تہاکوں اے، ایندا 1.5 منگے نے۔ اے ٻکریاں کھڑن، انہاں دا 2، 2 لکھ منگے نے سئیں۔ اے ٻکریاں کھڑن، ݙو ݙو پھل وی انہاں دے تلے ہن سئیں۔ اے کھتڑی بنگلے کنے اساں ڳئے ودوں روہی چولستان سئیں۔ اے سئیں انہاں ٻکریاں دے پھل کھڑن، ہک ہک ٻکری تلے ݙو ݙو پھل ہن۔ جیڑھی پہلی ٻکری تہاکوں ݙکھائے سے، اوندا 1.5 لکھ منگے نے، باقیاں دا 2 لکھ، 2.5 لکھ منگے نے سئیں۔ او اڄ تہاکوں ٻکریاں the rate we ݙسایا سے، روہی چولستان دی تہاکوں چس وی چوائی سے۔ تساں ݙیکھ سڳدے ہو، اساں خاص چولستان دے ایرے دے اندر کھڑے سے، ݙیکھ سڳدے ہو سئیں، اے ساری ریت ہی ریت ہے۔ اساں تقریباً 1.5، 2 گھنٹے ریت دے اندر سفر کیتے سے، اور صرف تہاکوں ݙکھاوݨ دی خاطر، تاکہ سارے دوست گھر ٻیٹھے اپݨا انجوائے کر سڳن۔ ساݙی سپورٹ کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، اور ساݙا حوصلہ افزائی کرݨ کیتے ساݙی ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ ساݙے نال رہسو، انشاءاللہ تہاکوں مزید علاقے تہاکوں انشاءاللہ اساں ݙکھیندے رہسوں۔ تہاݙی سپورٹ دی ضرورت ہے ساکوں، اور جتنا ساݙی سپورٹ کریسو، اساں اتنا روزانہ تہاکوں ویڈیو نویں ݙکھیسوں۔ ساݙے نال رہسو۔ اللہ حافظ۔